اللہ اس خاندان کو عزت بڑی دیتی گئی، امت روایا بڑی. میں کہ برا لو یہ جملہ چھوٹا جا تو دسیا جیڑا ایتھے لکھ لائے نا بندہ صبح دی نماز تو بعد مصلی تے بہ کے رج رو سکدا ہی او دورا کے بھی اللہ اہل بیت نو اللہ پاک پلو عزت بڑی دتی آئی امت روایا. کیوں بھائی میں اور گل کر لوا، یہ جڑے اج کل دے سیدے نے کسے کو جان دے، ہر کوئی مسے اپنی جان بچا کے نہیں بیٹھے، آج بھی یہ چل نہیں رہا سلسلہ بھی اتنے سید مار دیو اتنے سید مار دیو اتنے سید مار دیو. یعنی اولاد رسول نال دشمنی آج بھی جاری ہے، نہیں ہے؟ اس لیے سیدادیاں روندیاں رہی ہیں، ہن بھی سیدادیاں روندیاں رہی ہیں، اس لیے بھی سیدان دی لاشاں دے ٹکڑے ہو گئے ہن بھی ہو گئے. اللہ عزت بڑی دیتی ہے، امت روایا بڑی. اس ماحول دے مطابق ایک جملہ دکھ کا پڑھتا ان بھی نال لے وجہ کائی بھین دور وسطی ہوئے ہوئے بھین سنی اشیا کسے فرقے دی کسے قبیلے دی ہوئے بھین ان اطلاع مل ونجے جو پھرا لازے دا مہمان تسا بیٹھے ہو بھینے دے بھرا بین برا دی فطرت تو یقیناً واقف ہو، فطری رشتہ ہوں دا وہ تو سارے بندے واقف ہوں دا ملونجے بین نو اطلاع کیڑی برا لازد مہمان ان رکھی میں شاید نہیں لگتے، ان پتر یاد نہیں رہا دروازے بند کرنے یاد نہیں رہا. تو سا اتنا آپ کیوں نے انہیں گالے میں وہاں ٹھر گیا، چلو کوئی بندہ تو سوچا اونو رکھی شے نہیں لبدی ہاتھ مرندی تے بیندا ہی تے پے بٹھی تے بیندا ہی تے ویڑے تے تڑپدی ودی اسی تے پے کے شار در منہ کر کے اکھے جلدی نہ کرے اجڑی نو آون دے اٹھائی کھلو کے بیان کر کے دیے ٹر تپیاں کال نہ کرے آنکھ تپیاں انے ٹپیاں دی پد کر دی آندی نو دھوپ دی پرواہ نترے دی پرواہ، کوئی آکھے پانی پی لے آدھی چنگا نہیں لگتا، کوئی آکھے مولا دا سا کٹ لے آدھی دعا کرو چلا پیکا ویڑا وستا ہے، جن لے آدھی پیکے شار دے نیڑے تے نظر ہوں اس قبرستان پہ لے ہن قرآن تے ہاتھ رکھ کے میں مسلمان دسیں اے ویکھ لے بھی او قبرستان تے او جنازہ گیا ہے آ تے او بندے نہ کٹھے تے ہن بہن کدے ویندی گھر ویندی یا قبرستان کتے سونی تو ظاہر کیتی آندی ہے قبرستان اگاں بندیاں تے نہیں آندی بننے تے کھلور آندی ہے جس فرقے دی ہوے جیڑی پردے دار ہوے ایتھے ہاتھ ودا کے بیٹھ کردی او میرا پیکا گھر اجاڑ کے ٹر پیا ہوں ماتم نہ کرن دیو اور نہ ہر کوئی آتا ہے ہٹ ونجو میت دی وارے نہ کوئی رومن تو ویرن منع کرتا ہے نہ کوئی ماتم تو منع کرتا ہے نہ کوئی وینا تو منع کرتا ہے بندے ہٹ کے باہر آتے ہیں الٹا اس بین دے بین سن دے بھئی یہ اجڑی بین بھرا نو روندی کیویں تے تسا ڈٹھو سی نہیں تے مڑ ویکھ لگا ہے بین کھلوتی ہوئے بھرا دے بین کرے دی پتھر دل بندے وی رو پاؤ جنہاں دے سدکے کری آنسو نہ آئے ہوئے نا وہ بھی بین دے بین سن کے یقیناً رو پاؤندے مڑ یہ بے انصافی نہیں کہ عام بین عام بھرا دے میت دے بین کرے تو ہر کوئی روے سہارا دیا دیا اپنے اجڑے براوا دیا لاشا دیا ہمیں وہ وین کرن براوا دیا بندے اپنے ہمیں دے ہائی بھی نہ کرن ہر کوئی آتا ہے ہٹ منجو مجھے دیوار سا گئی نہ کوئی رومن تمہیں نہ کر دے بھائی جان نہ وینہ تھا لے ہون تو ہائے ضرور کرنی دے جملہ میں آتھ ہوا اسا کملے نہ
امام حسین دی جڑی بدھے ہتھاں نال گرا گیا کیویں ہے کیویں میں سچی دسو سیانے بندے اے بھی کوئی انصاف ہے بھرا نو مارے ونجے رسیاں بہنی پائے بھرا نو شہید ہو جان تے قیدی دی بہنا ہو میں اے کیڑا انصاف ہے لے آئیے ہاتھ نے ایتھے بدھے ہوئے بیٹا رون دی کوشش کری آسو نصیب ہو انشاء اللہ این کر کے لے آئیے لے آئیے سجے کھبے ویک کیا دیے چھوٹی بہن نو لتا تائی تھائی آئی اوتھے بہ کے ڈٹھام نماز تائی تھائی پڑھی آس سجدہ تائی تھائی کی تانس اوتھے کھلوتی ری ایس دی تے کری دی ری آئی کاتے دیا ملتا ہن برا لبدا نہیں جگ تو وکھرا سمجھ آ گئی نے برا ایتھے بہ گئی بندے ہاتھ پتھر ہٹاونے شروع تیرے پتھر نان وے ٹوٹے تیر تے تلواراں میاں ہائے جا کا زخمی ہو دیے کہ نے پرواہ نہیں کیتی روندے سونا بیٹھے ہو تکلا جملہ سن سو تے تڑ پے سو سنی مورخ لکھدا بھیڑا لاش پتھرا تلو برآمد کیتی تے لاش نو حصے میں تقسیم ہوئی سجے دیا پسلیاں کھبے ٹر گئیاں کھبے دیا پسلیاں سجے ٹر گئیاں سینے دی ہڈیاں کن دے نال لگ گئیاں وے دیا گئیاں بھیڑا بھرا دی حالت سنی ملک لکھ لے فلا تم نہ بجوا ہونا بدے ہاتھ نال کڑیاں ماتم شروع چ کیتا جی میں بیٹھا تے نا بھیڑا نا بدے ہاتھ نال کیتا تسا منن والے آئے تے ہاتھ بھی بڑے کھلے آئے تسا ماتم نہیں کیتا پر بھیڑا راج ماتم کیتا اتنا کیتا اتنا کیتا اس لیے تے ماتم روکیا نے جتنے تے ہاتھ ایتھوں کھول کے ایتھے نہیں آئے کوئی پوچھے نا کہ بیبیاں دے ہاتھ ایتھے کیوں پتھے آ گئے وجہ یہ آئے کہ اجڑیاں ماتم کر دیا ماتم نو روکن واسطے لے سامنے برا دی لاش ہے کدے کھلوتی ہے بھین جی اگے تم دسیا نا کہ بھین برا دی میت جی وین کرتی تے گلاں کرتی ہے گلاں کرتی نا بھین انگلیاں چار غریب نے کٹیا رنگ جما دے تر سوال پوچھے میں ایکو پوچھنا اینا ردا میری پردے دار بہن میری چادر گن گئی بہنا پیلا جی تھی اللہ تو عبادت قبول کرے سونا تو آنسو آ گیا سارا جی رہے میں تو دعا پہ کرنا دل کی گرائی اللہ تو ڈریس کرسی دے وے تو مر ہومی اللہ درگاہ پھرا بھائی ایک گل پوچھ پھرا ایک وہ گلا تو بہن کی تھی نا ہوں پھرا ایک گل پوچھی شہید ہوں ہوں میں کلوکا مارا ساری رات میری لاش لٹی رہی ہے کوئی اماما لٹ کے کوئی اما لٹ کے کوئی نہ لے کوئی مدری لے دے کوئی کمر مات لے دے رات میری لاش کے نانا رسول بھی آئے بابا علی بھی آئے اما بتول بھی ہوئی اما اتھے بیٹھی رہی ہے تک سکتی رہی ہے آ پترا دے بیرام آج مکان کلوان ہم آج بھی بھائیوال کال نو آئی آج نہیں ہے پادری کوئی نہ ہی ستر قدم آنے بھینڈ سن لے تو باندھی تو نہیں
ਜਿਹੜੀ ਤੁਹਾਡੀ ਸਹਿਣ ਮਜਬੂਰੀ ਦੱਸੀ ਮੈਂ ਉਹ ਦੱਸਣੀ। ਦਿਲ ਕਰੇ ਹੈ ਕਰੇ, ਦਿਲ ਕਰੇ ਮਾਤਮ ਕਰੇ, ਤੇ ਰੋਣ ਆਵੇ ਤਾਂ ਰੋਣ ਇੰਨੇ ਹੀ ਹੈ ਜਿਵੇਂ ਜਨਾਜ਼ਾ ਪਿਆ ਉੱਠਦਾ ਹੋਵੇ। ਸਮਝ ਗਏ ਹੋ ਸਾਰੇ? ਫਿਰ ਆ ਕੇ ਪੁੱਛਿਆ ਕੱਲ ਨੂੰ ਆਈ ਅੱਜ ਆਈਏ, ਫਿਰ ਆ ਦੀ ਲਾਸ਼ ਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਬਹਿ ਗਏ ਤੇ ਰੋਕਿਆ ਦੀਏ ਨਾਰਾਜ ਨਹੀਂ ਉੱਠੀ ਭੇਣ ਕੋ ਮਿਲ ਯਾ ਹੁਸੈਨ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਉੱਠੀ ਭੇਣ ਕੋ ਮਿਲ ਹੈ ਜਿਥ ਜਿਥ ਚੰਨ ਰਹਿਣਾ ਦਾ ਜੇ ਮਰਜ਼ੀ ਨਾ ਮੈਂ ਆਵਣਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਕੱਲ ਆਦੀ ਪਿਓ ਸੁਗਰਾ ਦਾ ਮਜਬੂਰੀ ਕਿਹੜੀ ਹੈ ਤੇਰੇ ਕਾਤਲਾ ਤੂੰ ਹੁਣ ਪੁੱਛ ਕੇ ਆਈ ਤੇਰੇ ਕਾਤਲਾ ਤੂੰ ਹੁਣ ਪੁੱਛ ਕੇ ਆਈਆਂ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਵਗਦ ਜ਼ਿਆਦਾ ਤੈਨੂੰ ਕਫਨ ਪਵੇਂਦੀ ਪਰ ਦੇਖ ਦੱਸੀ ਕੇ ਬਚਿਆ ਆਉਣ ਦੀ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਫੇਰ ਫਿਰਾ ਦੁੱਖਾਂ ਦੀਆਂ ਪੈ ਕਰਦੇ ਆ ਕੋਲ ਖਲੋਤੀ ਹੈ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਇਮਾਮ ਦੀ ਧੀ ਵੇਖੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਛੋਟੀਆਂ ਧੀਆਂ ਇਸ ਤੋਂ ਵੱਧ ਨੀ ਕੋਈ ਮਸਾਇਬ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਸਯਾਜ਼ਾ ਦੀ ਤੇ ਹੱਥ ਵਿੱਚ ਰੱਸੀਆਂ ਇਹ ਭੈਣ ਭਰਾ ਆਪ ਦੇ ਗੱਲਾਂ ਪੇ ਕਰਦੇ ਹਨ ਅੱਲਾ ਜਾਣੇ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਸਯਾਜ਼ਾ ਦੀ ਨੂੰ ਚਾਚੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਖਿਆਲ ਕਿਵੇਂ ਆਏ ਉਥਾਈ ਖਲੋ ਕੇ ਪੱਤਿਆਂ ਚਾਚੇ ਦੀ ਲਾਂ ਸਿਰ ਵਥਾ ਕੇ ਏਡਾ ਦੁਖੀ ਵਹਿਣ ਕੀਤਾ ਘਰ ਬਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਹੀ ਹਲ ਗਈ ਉਸੀ ਚਾਚੇ ਨੂੰ ਸੱਦ ਮਾਰ ਕੇ ਆਖੀ ਆ ਨੇਂਦਰ ਗਈ ਤਕਦੀਰ ਨੇ ਰੰਗ ਨਿਕਲਾਇਆ